وسهلا الحمد لله على السلامة. السلام عليكم. مبروك انه صرنا كلنا سوا اليوم، صح؟ واليوم النساء اللي شفناهم بالحسكه هن اخواتنا وبناتنا واهلنا. وجودنا هون شيء طبيعي نكون موجودين هون، لازم نكون ابكر كمان لو ما كان في اعياد ورمضان. اليوم نحن موجودين بحب ورح نتفاعل بالعمل سوا. عنا اللجان رح تكون موجودة لنشتغل. همنا الأخراني، الهم الوحيد، هدفنا أنه شعبنا السوري بكل مكوناته يعيش منيح، يكون عنده حياة أفضل، ونشتغل لسوريا الواحدة. عنا هلا اللجنة بلشت، عنا لجان الدمج يلي نحن من وزارة الشؤون بدمشق ومن الموجودين كمان هون بالحسكه، ونحن اليوم بلشوا، هلا نحن رايحين فورا لنقعد معهم بهالجلسه. ما بنحكي كثير، نحن بنعمل لجنة وبنبلش بنشتغل، وعنا خطه زمنية ورح نشتغل بقى. ناخذ الخطة الاستراتيجية بسلاسة، وشكرا لكم لوقتكم. خيراتنا حمي اسباسيا وزيرة جديدة هل ترى أمي نقاشك بدن مشان يعني بخصوص عمل النساء، نشاطات المرأة بالحسكة. مع بعض رح نناقش بعض الأمور. أهلا وسهلا فيكم. إياكم بس تحضروا لنا مع بعضكم شو ممكن نحن كمجتمع مدني نسائي شو فينا نعمل سوا، شو فينا نشتغل سوا. عندنا هيئة الأسرة والسكان اللي هي هيئة المرأة، وعندكم كمان موجود هون هيئة المرأة. ما رح يصير في هيئتين، رح يكونوا هيئة واحدة. بدنا اياكم بطريقة بفتكر نوري رح تكونوا تيسروا هلا الجلسة، وبدي بس بعدين تبعتوا لنا مع شيرين مرحبا، إيه؟ بدكم تيسروا الجلسة ونحن انا واستاذه الهام بنطلع ونكفي كلامنا. بدنا اياكم بس انه تقولوا لنا شو المشاريع اللي بتشوفوها كثير مفيدة لنشتغلها مع بعض كنساء، ما بقى في نحن وانتم صرنا كلياتنا سوا، بس بتخبرونا ونحن بيكون عندنا هيدي المخرجات، هيدي الورشة اللي نحن كثير بهمنا ونحن كثير مبسوطين بوجودكم. صنع القرار حتى تستطيع انه النساء تبلش نضالها النسوي في سبيل تحصيل حقوقها، بالإضافة لأنه في جانب حقوقي جدا مهم لازم نشتغل عليه نحن هون، هو موضوع العمل على إلغاء القوانين التمييزية ضد المرأة، وخصوصا القائمة على تفسيرات فقهية مختلفة. يعني ضروري كثير نشتغل هون على رؤى بقانون الأحوال الشخصية، بقانون العقوبات، العنف، الموضوع العنف الأسري لازم ينشغل عليه كثير. دستور چاوا بین نویساندن لفی داره گلک اشارات استفهام بسره مدا چی بون لگوری نرینا من ده پیشنیار من هنه، دو نرین من هنه، دو رأیا من هنه کد بیشن به وی آوای به نویساندن به رونشکاندن جبوی ما حمیان وی ببه یعنی پشتک وی جبوی ما ببه هزک. یک دستور کی سوری به رونشکاندن لید برچاو را هرم وره دستگرتن. میناک جنا گول شام جیان دکه احتیاجات وی ناش به جنا گل حلب جیان دکه. حاليا بعملية الدمج في تحديات كبيرة، يعني عملية الدمج ما هي عملية سهلة. نحن وقعنا عدة اتفاقيات، بهالاتفاقيات هاي لازم يكون في التزام من الطرفين، لكن بسبب انه دائما هي موضوع الاندماج عم تنفهم حسب يعني بشكل يعني في منظورين للمعنيين للاندماج، في دمج مثلا يعني بيحافظ على الخصوصية وبيعترف بالمقابل وبيصير في اندماج، لكن في اندماج بيعني الانصهار والانحلال ضمن المؤسسة المعنية. فالاندماج اللي نحن بنتحدث فيه انه لازم يكون في اعتراف بخصوصيه المنطقة، وخاصة انه اتفاق 18 اتفاق 18 واحد. كان فيه مادة الحفاظ على خصوصية المناطق الكردية، فضمن إطار هذا البند يعني لازم يكون في يعني حفاظ على هالخصوصية، لكن بسبب السرعة وبسبب انه احيانا ما بيكون في برمجة، بتشوف في تحديات، يعني بتظهر تحديات كبيرة امام عملية الاندماج، وخاصة بموضوع دمج النساء. Bi rastî îro em li vê derê amade bûn li bajarê Hesekê ji bo hevdîtinekê bi birêz Hind Qebewat re li ji bo projeya em bêjin întegrasyonê ew demca ku îro hatiye erêkirin di navbera Bakur Rojhilatê û Cezîrê dest bêjin muhafeza Hesekê de û bi Sûriya giştî re. Bi rastî gavekî giringiya wê hebû wekî sembolîk wek jinek yekem jin di hundirê hikûmeta Şamê de û her wiha jî muqabilî wêna jî ku projeyekî gelekî pêşeng hebû ji bo jina li herêma em bêjin herêma Rojavayê ku ew qasî yanî em karin bêjin ku û bi taybet di rojekê de ku îro hev kes destkeftiyê û rewşa jina bi giştî Sûrî de jî bi rastî rasta metirsiyên pir mezin hatiye îro. Ji bo vê yekê jî ew qasî xwestek hebû ku hevdîtinekî bêhtir bi rengekî xurttir bê lidarxistin ku em bikaribin hem stratejiya hikûmeta veguhêz em nas bikin wek jinên herêmê û her wiha jî veguhestina projeya ev projeya pêşeng ku li herêma Bakur Rojhilat çêbûyî ew li herêma Rojavayê Kurdistanê çêbûye ku bikaribe bê veguhestin bi aliyê Sûriyeyê giştî de jî gikaribin em bikaribin bi hevdû re sûd bigirin ji hevdû lê mixabin bi rastî ev hevdîtin jî bi rengekî belkî pir bi demekî kurt belkî nêzîka 10 deqayan ribik saetê tenê bû amadebûna wê na jî evaya jî cihê mixabiniyê bi rastî cihê rexneyê jî ew qeysî yanî pêwîstî hebû ku em hevdû bibihîsin, pêwîstî hebû hevdû nas bikin bêhtir, pêwîstî hebû li ser bingeha avakirina pêşerojekî hevbeş ji bo jinên Sûriyê bi giştî re karek bê kirin. Hêviya me ew e ku yanî ev ne cara dawî be û ne cara tenê be. Hêviya me ew e ku pêşerojek hebe bi hevdû re. Ev metirsiyê ku îro em tê jiyan dikin em wan binpê bikin, em bikaribin avakirinekê çê bikin ku di hundirê wê na di mafê jinê misoger bibe, di pêşeroja Sûriyê de, di destûra Sûriyeyê pêşerojê de, di hikûmeta nû de. Yanî ev hemû jî mijar in û xalên berxwedaniyê ne û kar ji wan lazim e. Hêviya me ew e ku em bikaribin bi hevdû re Sûriyekê nûjen ava bikin.